ҳунар ҳунармандӣ аз қадим барои халқи тоҷик мерос буд ва имрӯз низ ҳунармандон мувофиқ ба завқи худ рӯи матоҳҳо рангиниҳо мебахшанд. Муҳайё Рафиева аз синни 8 солагӣ то ба ҳанӯз ба гулдузӣ машғул аст. Зиндагиашро тавассути ин ҳунараш пеш мебарад. ӯ бо тахайлоти рангини худ асарҳои зиёде меофарад, ки талабгоронаш кам нест. ҳамин нақшҳоро кашидан та тиёр карасти. Барои парквал тори кардан ҳар хел нақшҳо ва анор барои қироқ ҳар намуд глора истифода бурдаисти. хоҳишмандони маҳсули эҷоди Муҳайё Рафиева имрӯзҳо меафзояд ва худи ин бонуи ҳунар итминон дорад, ки бо кори худ метавонад ба зебогии бонувон ва муҳити хонаводагӣ нақши муассир гузорад. Манучера Шакнам ва аз ҷумла бонувонест, ки зебоиро дӯст медорад. Агарчи ихтисосаш омӯзгорист, аммо ба ҳунарҳои мардумӣ рағбати зиёде дорад. Ҳамин аст, ки ташкилоти ҷамъиятӣ рушди ҳунарҳои мардумӣ ва тарҳони ҷавонро боз кард ва ҳоло бонувони зиёдеро ба омӯзиш фаро гирифтааст. Коргоҳ дар асоси лоиҳаи рушди тарҳҳои инноватсионӣ дар Тоҷикистон бо дастгирии сафорати Бритониё дар Тоҷикистон бунёд гардида, макони фаъолияти корӣ аз ҷониби мақомоти иҷроияи ҳокимияти давлати ноҳияи Исмоили Сомонӣ шаҳри Душанбе таъмин гардид. Ба гуфти масъулини соҳа, бунёди чунин марказҳо дар ба ҷои кори доимӣ таъмини шаҳрвандон, махсусан бонувон ва рушди ҳунарҳои мардумӣ нақши калидӣ мегузорад. ҳунарҳои мардумӣ ва духтани либосҳо барои ман ҳамавақт шуғли дӯстдошта ва мусти иловагӣ буд. Ҳама хел кор карда, ман ба худ хеле муштариёни зиёд ҷалб кардам. Тасмим гирифтам, ки ташкилоти худамро ташкил карда, ҳамин корҳои ҳунарҳои мардумиро рушд медиҳам ва барои занҳое, ки дар вақташ имконияти хондан ва илм гирифтан барои онҳо шароит мусоид нашуд, мо дубора ин имкониятро медиҳем. Яъне мо занҳоро меомӯзонем. Манучера бо талошмандии зиёде мехоҳад дар бозори ҷаҳонӣ низ маҳсулоташ рақобатпазир гардад. Бинобар ин, талаботи ҷомеаро меомӯзад ва маҳсулоти ниёзи мардумро дар якҷоягӣ бо бонвони дигар омода мекунад. Мо мехоҳем, ки моли Тоҷикистонро ба бозори хориҷа содирот намоем. Ва барои дар бозори хориҷа албатта роҳ ёфтан, албатта бояд кӯшиш кард, ки ба бозори муосир мутобиқ шуд. Ҳарчанд гулҳои этникии қадимаи тоҷикро истифода барем, мо кӯшиш мекунем бо намуди муосир рангбандӣ намоем. Имрӯз ки ҷомеаи ҷаҳониро касалии сироятии COVID-19 фаро гирифтааст, мо дар ин давра ҳам бекор нашистем ва занонро бо духтани ниқобҳо барои рӯй ҷалб кардем. Барои ки занон бекор намонанд, либосҳои муҳофизӣ барои духтурон духта додем. Ва дар ҳоли ҳозир мо бо истеҳсол кардани фақат 2 намуд масъуле машғул ҳастем. 2 намуд масъуле, ки дар замони COVID-19 талабгор дорад. Нухра Абдуллоева бошад, ба ин маркази омӯзишӣ омад, то ба ҳунари худ сайқал бахшад. Акнун ӯ маҳсулоти гуногуни рӯзгорро бо тарҳи нав пешниҳоди истифодабарандагон мекунад. Ҳоз мо бор халта тиёр карда судем. Мо дар ин халтаҳо расмҳои ҳам замонавӣ, ҳам қадимаро истифода мебарем. Ин халтаҳои тиёраш. Аввал гулдузӣ мекунем, баъд бо мошинҳо духта тиёр карда намехе. Ин намуди тиёри ҳамин борхалтҳо аст. Рангҳоро мо худмо интихоб мекунем. Интихоби ранг муҳим аст ва Нухра ба он мароқи бештар зоҳир мекунад. Дар ҳамин ранги сиёҳ, мисол кабуд мега, дар кабуд бо ранги зард. Ин борхалтаҳои ҳастанд, ки аз пахтаи Тоҷикистон тайёр карда шудааст. Инро дар мо хеле ҳам бисёртар хориҷиҳо мехаранд. Ва ин намуди маҳсулот хеле қулай аст барои истифода. Нархел ҷамъ мешавад.
اون رو ما میتوانیم در درون جزدان دیگرمون نگاه داریم و وقتی که به بازار میرویم از استفاده سلفان های پلاستیکی خودداری کرده در این جزدان پختگی خودمون مال های خرید کرده همون رو گرفته به خونه بریم. این جزدان ها حاضر خیلی هم مشهور هستند و برای اینکه در تمام دنیا حالا مسئله نیست کردن پلاستیک براه مانده شده است. با خودداری کردن از پلاستیک ما کره زمین رو از گرمشوی محافظت کردنی هستیم و این جزدان ها رو ما خیلی به همه تفسیه می دهیم، چون که از دوره قدیم هم این نمود برخلطه ها در انعنه های تاجیک نیست بودن. اول که یک برخلطه رو ما باری بسیار استفاده می بردیم و این خیلی برای اقتصادیات و محافظت کردن کره زمین مهم است. نخره عبدالله شاگردان خود را نیز دارد. آنها در یک جگی تلاش را بحری آن روانه کردند که محصولات موافق به زمان را آماده نموده پیشکشی خواهشمندان نمایند. همین هنر از خوردی که به من معقول بود، من همین هنر را که داشتم در خونه سال همین هنر را می بردم و کار میکردم. وقتی که با همراه من چهره همکاری کردیم با این جوانوی اینجا آمدگی دختران یاد دادیم، در خونه بوده درزها رو هم خودم دختم هم با همسایه ها دختران بیکار دگی زنهای بیکار دگی را درز بودن نشان دادم، آنها هم یاد گرفتن. دختران خودم نبیران خودم همه با همین هنر مشغولم. هر چند سین سال هم رفتگی باشد هم من این هنر رو که دوست میدارم با همین هنر مشغولم. در خونه بیکار نشسته مخکول نیست، همین روزم رو با همین هنرهایم میگذارونم، بیکار نمیشینم. شهنوزه سعیدوه با وجود دانشجو بودن فرصت پیدا نموده به این مکان می آید تا چونین محصولات رو که کفش نام می برند آماده کند. کفش رو هم بانوان و هم کودکان می توانند استفاده برند. طول دو سال است که با رشد هنرهای مردمی و طراحان جهان کار و فعالیت دارم. من پیش از به اینجا آمدنم این هنرها رو آموختگی بودم و در اینجا هنرم رو صیقل دادم. هم صفتی دختر رو آموختم در اینجا. حاضر من این کفش ها رو آرا داده استادم برای کودکان، برای اینکه در باغچه پوشن. زنان میتونن اون رو روی حولی و درون خانه نیز پوشن. اون از پشمی گوسپندی مریناس تیار کرده شده است و اشیاء خامی این رو ما از شهر کلوب قبول میکنیم. این رو در شهر کلوب زنانی که با ما هم کاری میکنن تیار کرده با ما میفرستونن و اون رو ما در دوشنبه در اینجا پورا کرده با طرح زمانوی آرایش میدیم. برای چی مخصوصا این کفش رو ما تیار میکنیم؟ برای اونکه این برای سلامتی زنان خیلی فایدنوک است. از دور قدیم همه میدونن که پشم گوسپند چخل خصوصیت های شفا بخش دارد. در آینده کوشش میکنیم که لایحه های نو رو تشکیل دیم و در اونجا استحصال کردن لباس ها رو هم آموزانیم به زنان. عالم دوزندگی و هنرهای مردمی زیباز به این سمت نه تنها بانوان بلکه مردانی توجه دارند. سعید جلال مخصوموف از جمله آن طراحان است که لباس های ملی تاجیکی را بیرون از مرز نیز معرفی نموده است. سعید جلال از دوران نورسی این شغل را آغاز کرد و حالا موقع خود را در عالم مد پیدا کرده است. هنوز 15 سال داشتم که میخواستم امین با کسبی طراحی دست بزنم و با این آرزوی دلم رسیدم و تا این مدت پیشروی ها کردم. در بسیاری دولت ها نقش و نگارهای ملی تاجیکی را برده نمایش داده آمدم. در دیگر دولت هایی که نقش و نگارهای ما را میبینند برای آنها یک تکرار نشونده است. این نقش و نگارهای ملی تاجیکی ما یک چیزی هست که میخواهند باز هم بیشتر این نقش و نگارها را تماشا کنند و حلاوت برند.
سال 2016 که سالی تکرار نشونده بود برای من که ما را به فستیوالی راه ابریشم در شهر بخارا تکلیف کرده بودند. در آنجا سر لباسی ملی خودمون را بردم نمایش دادم و خوشبختانه جای اول گرفتم و این باعث خرسندی من بود که در آنجا من تاجیکستانی خودمون را معرفی نمودم، نقش و نگارهای خودمون را معرفی نمودم. باز بود که در شهر استانا نمایش لباس بود، مود بود و در آنجا هم لباسهای کلکسیای نو خود را پیشکشی مردم نمودم و خیلی خوب پذیرفتن. در آنجا هم خوشبختانه من سزاواری گراند پری شدم که از شش دولتی دنیا در آنجا اشتراک نبودند. بعدن فستیوال ها بسیار بودند. مسکو رفته بودم که ما رو در مسکو خودی ویچسلاف زایتسف تکلیف نموده بودند، در آنجا اشتراک نبودم و خلاصه هر دولتی که می روم هر یک کلکسیون نوی خود رو برده پیشکشی میرزا جان می نمایم تا که ببینند و از نقش و نگارهای ملی خودمان برخوردار شوند. وقتی که در دیگر دولت ها کلکسیون خود رو پیشنهاد می نماییم، این هر یک کلکسیون نقش و نگاری به خود خاص رو دارد و در سر اول این نقش و نگار رو ما روی کاغذ می آوریم، ده چند بار فکر نموده و این رو می آفریم، بعد این کلکسیون خود رو آماده می نماییم. هر یک کلکسیون که می آفریم سر اول روی کاغذ می آوریم، نقش و نگارها رو در آنجا می کشیم و این کلکسیون خود رو آماده می نماییم تا که هر یک کلکسیون برای جشن الهیده هست، برای کار پوشیدن الهیده هست، برای یک توی و معرکه ها رفتی خاصی خود رو دارد. هر یک نقش و نگار به خود مفهوم می داشته است و آن را متخصصان ساحه چنین شرح می دهند. نقش و نگاری ملی هم وقت در سطح اول می ایستد. از روزی که با در یونسکو قبول کرده شد، تمام دولت دنیا نقش و نگارهای ملی ما را بیشتر و بیشتر می آموزند و توجه می کنند که این نقش و نگار از کجا و از چی مانده است. این نقش و نگارهایی که ما داریم از دوره قدیم از بابا و بیبی های ما ماندگی هستند که بسیار یک نقش های عجایب هستند. هر یک نقش و نگاری که ما روی متاع می آوریم این یک خصوصیت خاصی خود را دارد. مثلا نقش دوره این نقش افتاب را دارد که ما روی متاع میگذاریم که تا اینکه روشنایی افتاب و همیشه همون زنی که آن را به بر می نماید همیشه درخشان باشد. وقتی کلکسیون خود را می آفریم از نقش و نگارهای پیشترهی که داشتیم از آنجا یک تا میگیریم، از اینجا یک تا میگیریم و در عموم یک لباس می آفریم که تا که مردم از نقش و نگارهای قدیمی ما هم با خبر باشند و استیلی که ما آن را تیار می نماییم باید که به میزا جان پسند بیاید. سالهای پیشتر بود که مثلا نمی عروس ها لباس های کوتاه با پادامن می پوشیدند و با نقش و نگارهای ملی در روزی توی خود. حالا که ما لباس های درازی اروپایی تیار نموده در آن نقش و نگارهایی که ملی خودمان را آفریدیم و آنجا نقش و نگارهای ملی خودمان هست، عروس های حاضر زمان کلکسیون هایی که ما تیار نمودیم با آنها پسند است، بسیارتر لباس های دراز در روزی توی می پوشند. متاهایی که ما حاضر انتخاب می نماییم در آن نقش و نگارهای به خود مطابق را در آنجا می دوزیم تا که مطابق به آن متاه باشد، نه اینکه در رنگی سبز کبوت زنیم و هر رنگی که مطابق نباشد آن را استفاده بریم.
در آینده می خواهم که کلکسیوهی نوی خود رو رنگ و برنگ نو بناو ایجاد نموده برده در تمامی خارجی کشور پیشکشی میزوجان نمویم و تاجیکستان خودمون را معرفی تمامی جهانیان گردانم. امروز هنرمندان تاجیک با ذوق به خود خاص و طرحهای زمانوی شکل‌های گوناگون لباس‌ها را آماده می‌کنند. نمودی آرایشی، نقش و نگار، طرح لباسی ملی تاجیکی علاقه هواداران خود را در خارج کشور نیز پیدا کرده است.